جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ کافی دیہاڑیاں سوں تساں اساں چیک کرائی رہے ہیں جی، محلے علاقے بازار وغیرہ چیک کرائی رہے ہیں۔ تو اج نی جیڑی ویڈیو ہے نا جی، او کافی ڈفرنٹ ہے، بالکل ٹوٹلی ڈفرنٹ ہے۔ تو اج جیڑی ویڈیو سی نا جی، او شادی نی ویڈیو سی، او جی شادی ہوسی نا جی، او کشمیری شادی ہوسی، ڈڈیال نی شادی ہوسی ہے۔ تو شادیاں تساں کافی پسند کرنے ہو، تو میں آخیا چلو تساں نی خدمت دی کوئی شادی وی دسی رہا ہاں۔ تو یہ جیڑی شادی ہوسی نا جی، اے رٹے آلیاں نی شادی ہوسی۔ تو رٹے آلیاں نے تساں گھر تکے سن، کافی خوبصورت خوبصورت انہاں نے تساں بنگلے تکے جی، گھر تکے۔ تو اے جا رٹے نا مقام ہے سی نا جی، اسی منی لندن وی آخنے۔ تو اج تساں انہاں نی شادی تکسو ہے۔ شادی تساں اسے طرح پسند کرسو جس طرح انہاں نے تساں بنگلے، گھر، علاقہ اسا پسند کیتا ہے۔ علاقہ تساں پتہ ہی ہے، کافی تاریخی علاقہ سی ہے۔ تو باقی ہن تساں کی جلساں رٹا اور تساں چیک کراساں جی رٹے آلیاں نی شادی، کہ رٹے آلے شادیاں کسے بنانے۔ اور ڈڈیال نیاں ایہہ جیاں شادیاں ہونیاں کہ جنہاں نی وجہ سوں ڈڈیال آلیاں نی شادیاں مشہور ہویاں۔ تاں ہن آئی جاؤ، تساں کی جلنے آں جی شادی پر، تساں کی کھوالنے آں شادی۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، سہرا تیرا، سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، ہیرے موتی لال جڑاندیاں، ہیرے موتی لال جڑاندیاں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آوے بنرا، آوے بنرا، تو بن گانا، شالا جیوے تیرا چاچا ماما۔ آوے بنرا، تو بن گانا، شالا جیوے تیرا چاچا ماما۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ آوے بنرا، آوے بنرا، تو چڑھ گھوڑی، شالا جیوے ویراں دی جوڑی۔ آوے بنرا، تو چڑھ گھوڑی، شالا جیوے ویراں دی جوڑی۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ کیڈے سوہنے، کیڈے سوہنے تو ہار پائے، دوستیاں لے کے تیرے یار آئے۔ کیڈے سوہنے تو ہار پائے، دوستیاں لے کے تیرے یار آئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ چٹے کبوتر نے لائی بازی، سوہنی جی شگناں دی رات آئی۔ چٹے کبوتر نے لائی بازی۔ اج شگناں دی رات آئی۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آ وے بنرا، آ وے بنرا، تو چڑھ کھارے، اماں تیری روپیے وارے۔ آ وے بنرا، تو چڑھ کھارے، ابے تیرے روپیے وارے۔ آنے والوں کی ہدایت خیر عطا فرما۔ آپس میں اتفاق و اتحاد نصیب فرما۔ دین چٹے کبوتر دی اکھ کالی، رات اج بڑی نصیباں والی۔ چٹے کبوتر دی اکھ کالی، رات اج بڑی ہے نصیباں والی۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ وسے سوہنا، وسے ملکو، اے سارا ویڑا، آ وے نورا۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اے جیڑی ویڈیو ہے سی نا جی، او شادی نی سی یا برات نی سی ہے، اے جیڑی برات گئی سی نا جی، رٹے سوں جبر گئی سی ہے۔ یقیناً تساں اج نی فوٹیج انجوائے کیتی ہوسی، کوشش کیتی سی ہے کہ مین مین جیڑے پارٹ ہے نا، او اس ویڈیو وچ لائے جان اور ویڈیو شارٹ سوں شارٹ بنائی جائے۔ ظاہر ہے شادی ہے، شادی نے لوک ویڈیو جیڑا نا او انجوائے کرنے۔ اس نے وچ تساں کھانا شانا بھی کھادا جی، برات بھی تکی ہے، گڈیاں چ بھی بیٹھے ہو اور دنگلی پلے پر بھی پھرے ہو۔ تو باقی اساں تساں کی آخر پر چیک کرایا جی ماحول ہال نا، تا ہال بھی تساں چیک کیتا جی، میرج ہال جتھا مطلب سارا کچھ سسٹم کیتا جا۔ اج کل تساں پتہ ہی ہے کہ میرج ہال ہوئی گئے، تے میرج ہالاں وچ سارا کچھ سسٹم ہونا۔ ظاہر ہے اتھا بندہ جلدی پختی جانا، آرام نال پختی جانا ہے کہ لیٹ ہوئی جانا کھانے شانے، پر باقی اے معاملات تقریباً سیٹ ہوئی جانے، پیسے لگی جانے، پر اے کہ کم چنگا ہوئی جانا۔ باقی گھراں دا سسٹم ہن ظاہر ہے ختم ہونا پیا، اس طرح ہن اتھا ٹرینڈ نہیں رہیا، سارے پاسے ہن ایہہ ٹرینڈ رہی گیا کہ ہالاں وچ شادی کرائی رہو تاں بندہ آسانی نال مکی جانا۔ باقی کچھ علاقیں چ ایسا سسٹم ہے کہ سارا کچھ جیڑا سسٹم ہے نا، او گھر ہی کیتا جانا۔ باقی ہن تساں کساں اجازت، کیونکہ ویڈیو کافی لمبی ہونی پئی ہے۔ تساں واسطے شارٹ جیڑی ویڈیو بنائی سی، او تساں کری رہے انجوائے۔ ہن ظاہر اساں منہ سارا کیا تکنا۔ ظاہر پھر اساں تساں کساں اجازت، دعا کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھن تا حاضر ہونے سے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔